پڄاڻي تي ۽ هاڻي اسان دير نه ڪندي وڌنداسين پنهنجي اڳلي سيگمينٽ جي طرف جيڪو آهي چانهه بيلنس. چانهه بيلنس جي سيگمينٽ ۾ اسان توهان کي ڏينداسين L E D T V. هن ۾ به اسان کي پيئرس گهرجن. هڪڙي فيملي مان ٻه ٻه ماڻهو ايندا، انهن جو ڪوئي به رشتو ٿي ٿو سگهي، پاڻ ۾ دوست هجن، ڀائر هجن، ڀيڻ ڀاء هجن، زال مڙس هجن، ڪوئي به انهن جو پاڻ ۾ رشتو ٿي ٿو سگهي. ڪير اچڻ چاهيندو ان ۾ هٿ مٿي ڪندا. جيڪو هاڻي تائين نه آيو آهي اهو اچي ڪري پارٽيسپيٽ ڪندو. جيڪو هاڻي تائين نه آيو آهي ڪير اچڻ چاهيندو؟ مٺيء کان ڪير ڪير آيو آهي؟ مٺيء وارن مان سليڪٽ ڪيون؟ مٺيء وارن مٺيء مان ڪير ڪير آيو آهي؟ منهنجا ڀاء سنڌي ٽوپي وارو توهان سان گڏ ڪير آيو آهي؟ توهان سان گڏ اچي وڃو اچي وڃو توهان اچي وڃو منهنجا ڀاء مون کي ٻڌايو ته نئون ڪوٽ کان ڪير ڪير آيو آهي؟ انهن مان سليڪٽ ڪيون ڀائرن کي اسان هاڻي ٺيڪ آهي پويان جنهن به هٿ مٿي ڪيو آهي ته توهان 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 سان گڏ ڪير آهي توهان سان گڏ ڪير آهي جيڪو توهان سان گڏ آهي ان سان گڏ اچي وڃو منهنجا ڀاء ۽ اسلام ڪوٽ کان ڪير آيو آهي اسلام ڪوٽ وارن کي به گهرايون ٺيڪ آهي اسلام ڪوٽ وارا ادا توهان سان گڏ ڪير آهي اچي وڃو توهان اچي وڃو ٺيڪ آهي ته ٽي پيئرس اسان گهرائي ڇڏيا آهن پنهنجي هن سيگمينٽ جي لاء جيڪو آهي چانهه بيلنس جلدي سان اسٽيج تي اچي ويندا تاڪي توهان کي ٻڌايون ته هي زبردست سيگمينٽ ڪيئن کيڏڻو آهي ته پارٽيسپنٽس اچي چڪا آهن توهان کي هي سيگمينٽ ڪيئن کيڏڻو آهي. توهان کي ڇا ڪرڻو آهي؟ هڪ هڪ ڪپ ڪري رکندا، ون ون ڪپ، ۽ ان ڪپ ۾ چانهه وجهڻي آهي، ٺيڪ آهي؟ ڪپ فل ڀرڻو آهي، توهان کي ٻڌايون اگر توهان جو ڪپ فل نه هوندو اهو اسان ڪائونٽ نه ڪنداسين. توهان کي ڪپ فل ڀرڻو آهي، توهان کي ڇا ڪرڻو آهي؟ توهان جلدي ۾ اچي ڪري ٽري کي کڻڻو آهي، هڪڙي هٿ سان توهان کي چانهه کڻي اچڻي آهي، شفٽ ڪرڻي آهي، وري ايندؤ وري ٻيو ڪپ کڻندؤ، هن کي به شفٽ ڪندؤ، وري ايندؤ ٽيون ڪپ کڻندؤ، هن کي به شفٽ ڪندؤ، هڪڙي منٽ جو ٽائيم توهان کي ڏينداسين، هڪ منٽ جي اندر جنهن پيئر سڀ کان گهڻا گلاس شفٽ ڪيا، ڪپس شفٽ ڪيا، ان سان گڏ ٽپال ميزبان جي ويندي L E D T V. پر ڌيان رهي توهان جي چانهه هيٺ نه هارجي ٺيڪ آهي صفائي سٿرائي سان کڻي اچڻو آهي آخر ۾ اسان اها شي نوٽ ڪنداسين ته ڪنهن جي چانهه هيٺ هارجي پئي آهي ۽ ڪنهن جي چانهه هاريل ناهي ته اسٽارٽ ڪيون منهنجا ڀائر ريڊي آهيو ريڊي اوڪي ته مون سان گڏ چئو ٽپال ميزبان هڪ، ٻه، ٽي ۽ شروع! واهڻ وستيء وستيء شور آ. هڪڙي هٿ سان هڪڙي هٿ سان. جشن جمالو ٽپال ميزبان سنڌ جو شان آ. جشن جمالو ٽپال ميزبان. کوڙ ساريون تاڙيون ٿي وڃن ڀائرن جي لاء. جمالو ٽپال ميزبان جشن جمالو. اڄ ئي خريد ڪريو ٽپال ميزبان جو ڪو به پيڪ ۽ پنهنجي معلومات درج ڪريو ۽ پنهنجي ويجهي دڪان تي رکيل ڊراپ باڪس ۾ وجهو. ٽپال ميزبان جتي اوهان کٽي سگهو ٿا شاندار ۽ قيمتي انعام. ميوزڪ. ضابطا لاڳو آهن. Nine, eight, seven, six, five, four, three, two, one and stop. نهين نهين رک ليا رک ليا رکي ڇڏيو. منهنجا ڀاء اچي وڃو سڀ هن سائيڊ کان پنهنجي طرف اچي وڃو منهنجا ڀاء سڀ ٺيڪ آهي ته ڀائر اچي چڪا آهن ۽ هاڻي اسان ڪپس ڪائونٽ ڪنداسين ڏسنداسين ته وڌ کان وڌ ڪپس ڪنهن شفٽ ڪيا آهن سو ٽپال ميزبان هڪ ٽپال ميزبان ٻه ٽپال ميزبان ٽي ٽپال ميزبان چار ٽپال ميزبان پنج ٽپال ميزبان ڇهه ۽ ٽپال ميزبان ست. منهنجي ڀاء هن پير مطلب. 7 ڪپس شفٽ ڪيا آهن. هن سائيڊ ڏانهن اينداسين ڏسنداسين هنن ڪيترا ڪپس شفٽ ڪيا آهن. ٽپال ميزبان 1، ٽپال ميزبان 2، ٽپال ميزبان 3، ٽپال ميزبان 4، ٽپال ميزبان 5، ٽپال ميزبان 6، ٽپال ميزبان 7 ۽ ٽپال ميزبان 8 ڪپس هنن شفٽ ڪيا آهن. ۽ هن طرف اينداسين ڏسنداسين ته ڪيترا ڪپس هنن شفٽ ڪيا آهن. ٽپال ميزبان 1، ٽپال ميزبان 2، ٽپال ميزبان 3، ٽپال ميزبان 4، ٽپال ميزبان 5، ٽپال ميزبان 6، ٽپال ميزبان 7 ۽ ٽپال ميزبان 8. هنن به 8 ڪپس شفٽ ڪيا آهن. هنن به 8 ڪپس شفٽ ڪيا آهن ته هن جو مطلب ٻنهين جي وچ ۾ ٿئي ٿو ٽائي. ڇو جو نه هنن جي چانهه هيٺ هاريل آهي، نه هنن جي چانهه هيٺ هاريل آهي، ٻئي ٿين ٿا برابر، ٻنهين جي وچ ۾ ٿي چڪو آهي ٽائي. ته پوء هاڻي توهان ٻڌايو. Thank you very much منهنجا ڀاء، توهان ويهي ٿا سگهو هنن سان گڏ، هيمپر به ايندو. Thank you thank you thank you. ته هاڻي ٻن جي وچ ۾ ٽائي ٿي ويو. هاڻي ڇا ڪيو وڃي مون کي ٻڌايو. ڇا ڪيو وڃي توهان ٻڌايو. ٽاس ڪيون؟ ته ڀئي ٽپال ميزبان جي انائونسمينٽ آهي. ٽپال ميزبان ٿي چوي ته اڄ جي هن سيگمينٽ جا هي ٻئي پيئرس آهن ونر ۽ ٻنهن سان گڏ ويندو انعام. کوڙ ساريون انهن جي لاء تاڙيون ٿي وڃن اچو منهنجا ڀاء اچي وڃو توهان منهنجا ڀاء توهان به اچي وڃو هن سائيڊ کان ميوزڪ ڏيندا. سهڻي سنڌڙي ساري آ، ڪيڏي ڀاڳن واري آ، پنهنجي آهي ريت پراڻي، پنهنجي آهي پريت پراڻي. ٽپال ميزبان سنڌ جو مان، آشني جمالو، هر ڍڪ ۾ سمايل پيار، آشني جمالو، ٽپال ميزبان سنڌ جو شان، آشني جمالو، ميزباني اسان جو مان، آشني جمالو، آشني جمالو. اسلام عليڪم. نالو منهنجي ڀاء جو؟ احمد جوڻيجو. احمد جوڻيجو. جي. ڀاء احمد ڪٿان آيا آهيو؟ سر اسين مٺي کان آيا آهيون. مٺي کان آيا آهيو اڄ ڪيئن پيو لڳي توهان سان گڏ ايل اي ڊي ٽي وي پي وڃي. فرسٽ ڪلاس اور وي آء پي ويري گڊ. First class V I P very good توهان کي لک لک مبارڪون ۽ منهنجا ڀاء اسلام عليڪم. وعليڪم السلام. توهان جو نالو؟ ڪنهيا لال. ڪنهيا لال جي ها. ڪٿان آيا آهيو ڀاء؟ مٺي کان. توهان به مٺي کان آيا آهيو؟ جي ها. توهان کي ڪيئن پيو لڳي اڄ هي ايل اي ڊي ٽي وي ويندي توهان سان گڏ؟ V I P. V I P first class Sindh جي نمبر ون چانهه ٽپال ميزبان ته مون سان گڏ سامهون ڪئميرا ۾ چئو سنڌ جي شان. سنڌ جي شان ٽپال ميزبان چانهه. ميزبان. ٽپال ميزبان سنڌ جو شان آ. جشن جمالو.